ويٺو آ. منير ملاح، لالا حليم خان پٺاڻ، باغ جي ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي وارو ملون انعام ڏيو گل منير جوکيو کي ويرو شيرو جوکيا ٽن ٽناٽن مقابلو اهو اٿئي شاهه اياز شاهه تعليم آفتاب پهلوان لکڻ پڙهڻ پهلوان بي تاج بادشاهه پهلوان سهڻو سائين ابا ابا ويرو بابا مٽيو وارا ٽي وي وارا وئي ڀريو بابا ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرين وري سائين مٿان ڏاڦي مٿان پوڇي پئسا ڏاڦي سنڌ حڪومت کي کپي ته پوليس وارا ڊيوٽي ٽائيم ڊيوٽي ڏئي رهيا آهن تمام سٺي نموني سان ٿورا سڄي ميلي کي سنڀالين پيا. هوشيار هوشيار سائين اياز شاهه ۽ حسين مهر اها ڪير به وڃي نه هيڏا منير منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ جو مقابلو ڪانٽي يا ملن آخري مقابلا زبردست مقابلا هٿ پئجي ويا سائين اياز شاهه ۽ حسنين مهر سنڌ ۽ پنجاب جو مقابلو ٽن ٽناٽن مقابلو زبردست مقابلو. مل وڙهيا پيا تنهن ۾ ڇا آهي مل وڙهڻ ۾ ڇا آهي پي پٽ وڙهيو وڃي اسين وڙهيو وڃون پي پٽ پاڻ ۾ جيڪو هيٺان اچي هڻ هوشيار مل به جهڙو ٿوري مل شوق ٻئي جوکيا گل منير جوکيو ضد ۾ وڙهي ويا واه واه منير ملاح انعام ڏيو منير ملاح کي زبردست پيو مريو مريو گل منير تي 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 جهڙو ڦئي جو ڪاٺ ٽٽو اڙي ڇڏي ڏنائينس اڙي وڃ وڃ منير ملاح منير ملاح وڏي ڪنٺ جي ڪمائي مان هر پٽ تي پهلوان کي نسلي پهلوان کي ٻٽ جي پهلوان کي اڄ باغ تي پنجاب واري ٻئي ملو ٺپ ٻوڙي وڌو. ها ايندو ته مونکي خبر تون ڪونه ڇڏيندين آئون توکي 16 سالن کان سڃاڻان. اهو ٿئي اسان جو تمام ڀلي مان ڀلو دوست علي گل. ۽ باقاعدي حسنين 15,000 چيا پر 16 ٿي ويا 400 مٿي اهي مون کي ڏنو. آئون انعام سر جا ايڏا نڙي منهنجي پئجي وئي واهه ري واهه مون کي ڇو ڏنو. ڌڪ ٿا کائين ته ڇا آهي. ادا مل ڪري وٺو نماز جو ٽيم ٿو ٿئي مل ڪري وٺو بابا. گلا نبي جي انعام جو گلا نبي وڏي پهلوان سان وڙهيو آ 15,000 بل ٿي ويو. زور هنيو جي منهنجي هيٺيان متان هوا پئي نڪري. پر مون کي ڪنهن اڃا ڪونه چيو آهي ته هن درگاهه جي صدقي تون به انعام وٺ. ٻيلي اوهان کي هن درگاهه جو قسم مون کي به ڏياري ڏيو. يار مان جوکيو مون کي 100 ۽ سڀني کان وٺي. اڙي ڪيا حسين 500 ادا 500 معنيٰ 1500. محمد حسين ملائي. ان سو ٻيو. ابا مونکي انعام ڏيو. هيرا چاچا عبدالله موچياڻي ميمڻ مونکي 100 هاڻي منا چاچا. هلو ڀاء هلو هلو ماري انعام وٺ. غلام نبي کي انعام جو دل کولي. هاڻي سيد ۽ پنجابي اڙندا تاڙي لڳي ۾ جوڙ جي ۽ لالا حليم پٺاڻ ۽ ملاح اڙندا تاڙي لڳي ۾ جوڙ جي لالا حليم پٺاڻ ۽ ملاح اڙندا تاڙي لڳي ۾ جوڙ. مقابلو ٿيندو وڃي ڪير به نه هيڏانهن سائين اياز شاهه ۽ حسنين مهر جو مقابلو ٿيندو. غلام نبي شيدي شيدي ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن تمام قرب جيڪا به خورشيد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا هوشيار بابا ڪلو ڳڻ ٻڌاء نه اسين ايڏين جون تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو درس ايندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت زبردست سائين سائين هاڻ اچ ميدان تي اچ نه ماڻهو بل رکيو ته ٽيم پوء پئي ڏسنداسين انهن کي ها ڳڻيندا پاڻ هي واه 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 منير ملاح واه منير ملاح واه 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 الله انعام ڏيو انعام. هوشيار اتي به آهن ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ منير ملاح باقاعده شيدي خانداني پهلوان آهن مڃيل پهلوان آهن منير ملاح منير ملاح قداور پهلوان نوجوان پهلوان ايوارڊي پهلوان باقاعده مل ۽ باقاعده ايتري انعام ماڻهن ڏني خوش ٿي ويو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي آ مل پوئين مقابلو سخت 5500 روپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت 5500 روپيا انعام هن جوڙي تي. ٽن ٽنا ٽن جو مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو منير ملاح. واه واه سائين اياز شاهه باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آهي قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون ادا مقبول سالار. ميدان تي موجود 6000 روپيا انعام غلام نبي اٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود آهي جنهن مون کي 500 روپيا انعام موڪلي سومار بڪيري کي 1000 روپيا انعام ڏنئي سندس قرب مهرباني ابا هي ڇا پيو کڻي هير ئي کڻي پيو صبر ته ڪر معروف مورو. واه واه غلام نبي شيدي منير ملاح. ڪشپ جوکيو تائين رو وڃي وڃ وڃ ٺهيو بس. ابا ته انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي ٽول ڏي وڃ بابا. واه واه نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مونکي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مونکي انعام ڏين پيا. عزت آهي ايترو امائونٽ پنجابي ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا تنهنجي ڳوئي ڦاٽندي. نه هوشيار جي سائين جلدي ڦري جا. تاڙي لڳي شيرو جوکيي جي. شيرو جوکيي جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن تاڙي لڳي. ههڙي هي سائين اياز شاھ تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاھ تي بل رکو. ههڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان منير ملاح. هاڻي گل منير هڻيس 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 ڪري هي پاڪن کي ڄڻ تڪيندو سويري لوڙيندو پپا ڪيا ٿو ماري ٿي تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاھ تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه ڀڄي تاڙي وڃي سيد جي مدد ضروري ٿيندي پنجابي سان ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس. ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملو ڪري رهيو سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي وڌي جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا.